کل کو نشے مکو نشے سنگھ لگے کور تو ولا چھ دا کور نڑے سخ داس یم چھ بزا رن میں بالکل چھ او دسو میں ولا زم لاشم جمعہ کے اعلان کم کسو کما چھ وعدہ خو بھی خیو نہ کئی وعدہ چھو کئی کھلا کوئی سڑے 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 بور تو ولا چھ ڈیرے خبر کو خدا خزے پکم خبر تہ پوئے پوڑا خبر مانے پوڑا خبر مانے بکو کی لان جیرا ولی رو جنگ جگڑے ماز خبر لا کٹوری کی تو منے چوس میں ماز گو دونوں خراب پینشن میں کنا زم چوس چرت زلاشم داس سنگھ چھ ماز گو لسکون ورتی
ورزم مڑا تے کہ علاقہ ناس یہ دار مانگو کے او پاکوڑل کے ناس تے کاری سر میں لگ مشورہ مشورہ پہ کوما او دما کو ماز گئی تھی او کاری ہرا یوں نہ شکی ولا جو سر کوما مڑا لگے کا پاس گندے ولا جو پے تے تیرون کورا ہم پے پٹو پٹو وغاتی او علاقہ ناس ساتھ ما یہ رن ولا سدی اگڑی خستہ خستہ نہیں سجنا ور کے کبے سر گٹے زگیر کم ویڑ دم کے ما کے کرا ما تبا و بابا شو ما کو نسی بلند لند تل رو نیکا نن گوڑن داس مکا نہ سی ربن کنا یان بھی مضبوط نہ سی نن جن دبڑی دنیا تم وان نڑے ہاو کنا ما شران منتن کی مکم تا وی گن جن نہ سنگ تا وی گن نیکا نن کی دی سی مونگا افریقہ کی نہ شو کا ان جن دے سنہ ہانا نیا وا پاکستان کے منخ پہ مضبوطے گو نیک نو نو سنگ ما اور گوزا پوری کا جوڑا گوی نہ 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 پوری کا کی ددا جی نس گنی سے نے کا خیال نے ٹولنی ہاں کہہ دے مالا نیا کو نہ ددا جی نہیں کی نو گنی مندا سیم سے اٹ گنے دے ہاں نے کنا کو نہ جانم خانہ دے را بان دے ہاں دین چنے کو نہ دین گڈ نے تے سی انا چھوئی نہ گئے سکا ہوئے لگا تھا نے کہیں گے چلنے والا جمو کو بننا شنگا پہ ہے بھی کو نو سنیش نہ بس مرا دا سے نشارہ بانیو کی کنا دا کو نو والا جو ٹینشن نہیں دا ما زمے بالکل اس شلی گی این دا ورا دے کہ والا کنا شش تے ما دے ما گولو سکون نہ شو دا ما دا ما پہ پکلار شی مو بگے نہ ٹھیلے پتہ نہ نہ دوسری تم بگے نہ نو تے دا سنگر دا شج کم دے دا شنی کمپنی کلی کے گاوی او جمو دا ما خون دا دا اپی مو دا دا بارو تو نہ شدر بانیو کنا نہ شانے جانچ کے لیے جانچ کے سب اپا ہوا کر دیں گے انجام میں ہم کلی پہ بھی کلی دس میں تو لگی کنا یار چھ بدا ٹینشن میں ما گون دس لڑے لڑے شی یار دیکھی دیر دے سورا ما بس من کرے جان پا والا کو نن دے زولا دا چن دی بلڈی کوم کنا تے تو جان چھ سیل کا وکیل تے جان نہ بس اس تان تے دا چن دا جوڑ کچے بس تو تان ٹھوک دا چن دی پی دینی نا یار دا پلانے دے یا ڈنگ لے کسی میں سے بڑے نے نہ کو ہڑا سے کال دے من کرے دی میں پھول سن دی وجون دارے جی گورے بابا نہ سو خبر نہیں دس نام بدا جنو می تا دمون دے جو کنے کوشے لا تا لاوان درکو دس نام بلا گانے بولے نیو می دنے یو لو افیکٹس نے زما لوڑر دے کو کہے دا کنے بس کا کنا نیو والا شپگا دا کھلے تا سو مالا یا والا من دم جان دا بہارا کھا مکھتا کو کھے نے تما نہ کا مالا بس کلی کی خلق مون نا مون نا کی بس دا لاس گاڑے نو مرا دا بس مون تو کنٹو نا کو خدا دے گالے دا مون گئی او کار نے یاگا مون کی کھائے او سی برات کو نا کی جلی گڑا رو رسی پی سی پی سی بلا سبا دا سر روڑم پی سی دا کالی خرسو گزار دا من نگ دا مس کان ٹھیک دا کان ٹھیک دا